رئيس علي سعيد واهه پهلوان واهه. واهه جو مقابلو آهي زبردست مقابلو. واهه پهلوان واهه زبردست مقابلو. فيصلو ٿيڻ وارو آ. واهه پهلوان ڪريو مڱڻهار ڪريو هاڻي مير حسن ڀنڀرو. هاڻي قيصر سائين جن ملڪ ۾ ٿي قيصر جي 1200 بلاڻي توڙي ڏي. علي مرتضيٰ تارڪ شداب جو صدر آهي پاڪستان پيپلز پارٽي جو علي رضا سعيد جناب شاد خان ڄائي ڄائي. عامر خان ملاکڙ تي ڀلي جوڙي آ 1200 بل آ. ڪل 2000 بل هو اڄ 1200 بل آهي مير حسن بمري تي ۽ پهلوان شوري تي اڃا بل وٺندو امير هاڻ پهتا آهن شمشير علي خان مهرباني ڪل 100 اڄ 100 قيصر خان جا مشڪور آهيون نورالدين خان جا ڀلي جوڙي وڙهي پئي مقابلو جاري آهي. زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ پهلوان ڀنڀرو واري مقابلي پهلوان کي انعام لونگ ملا هزاري سان ملي پيو حضور بخش هزاري سان واه پهلوان واه 100 رپيا انعام. سواري ڀاء ننڍي ڏنو آ. رئيس مير خان ٿهيم منهنجي شاگرد لونگ ملا کي 100 رپيا انعام ڏنو آ ۽ ٻيا به ان کي ڏيندا. ڏاهري نوشاهه، حاضر ڀائي خان هزاري پهلوان جو مقابلو جاري آ. ادا ٿورا هيڏانهن ٿيو غلام حسين ٿورا سڌا ٿيو رجب علي ٿورا هيئن ٿيو ٽٽي بيهو ٿورو منهنجو استاد ملي پيو اميرن سان. سوڍو خان ٿهيم پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان خان محمد شورو پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان خان محمد شورو مل پوئين مقابلو سخت جوڙ ٻيو ٻئي ڀٽائي جا ڀلا پهلوانن ۽ هن ڀلا مقابلا ڪيا ڀٽائي تي. پهلوان مير حسن ۽ پهلوان خان محمد شورو پهلوان شورو سائين جڙيل سائين مهربانيون منهنجو مهربان حسين شاهه جي درگاهه جو سجاده نشين سائين سائين جڙيل شاهه جي مون ڏي انعام موڪليو آهي 200 پنهنجي هجڻ جو احساس ڏياري ۽ مون ڏي انعام موڪليو اٿس 200. پهلوان خان محمد شورو ۽ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان ڀنڀرو ۽ پهلوان شورو، پهلوان ڀنڀرو ۽ پهلوان شورو، پهلوان شورو ۽ پهلوان ڀنڀرو مل پوئين مقابلو سخت. جوڙ ٻيو اهو بلان شورو واه شورا واه تياري ڪري گلبهار ڀنڀرو تياري ڪري گلبهار ڀنڀرو. لالا بئريسٽر علي مرتضيٰ ٿهيم صاحب چيئرمين شناپور ميونسپل ڪميٽي بالاکڙي ۾ تشريف فرما ٿيڻ وارو آهي. پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو واهه جو مقابلو آهي زبردست مقابلو مقابلو جاري آهي پهلوان يا جا بل انعام آهن ان کي بل ڏيو انعام ڏيو پهلوان اجي بالم ڀيل ۽ پهلوان اجي ادا ته ويهو بالم جي ملڪ ۾ ٿي بالم ڀيل عبدالقادر چانڊيو. پهلوان ڪبوتر چڙهيو اڄ مير خان سائين خير لڳي تاڙي لڳي تاڙي بئريسٽر صاحب علي مرتضيٰ ٿهيم جناب چيئرمين ميونسپل ڪميٽي شهدادپور علي خوشي ۾ لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هي M P A Shahid Khan Thaheem صاحب جو صاحبزادو آهي بئريسٽر صاحب Ali Murtaza Thaheem. Chairman municipal committee Shahdadpur تعلقو ۽ ان خوشي ۾. سڀئي لڳي تاڙي، سڀئي زوردار تاڙي قسم قاسم جا اڳواڻ جو لڳي تاڙي، لڳي تاڙي. عرفان ڀنڀرو چڙهيو، مير حسن ڀنڀري جو ننڍو ڀاء آهي، هاڻي ڪي ڀائٽيو آهي جيڪي 500 انعام شيرو صاحب ڏي پيو، اڄ مهربانيون ڀنڀرو چڙهيو، بيرسٽر صاحب تشريف فرما ٿيو آهي، قابل احترام. امان سائين صاحب ڍاڻي جو صاحبزادو آهي. واهه پهلوان واهه، تاڙيون سمن رکڻ. پهلوان بجلي. بيدري پهلوان باقر خاموش ادا بي بي او بي ڇوڪرا ادا مير حسن بمبلو ڀلو وڙي ڪري پيو آهي حضرت هزاري ڏاڏا ادا او ملهه هي ڪل ڇا ٿا مير حسن بمبلي کي هڪڙي دوست هلي اچي انعام ڏنو آهي. سائين جڙيل شاهه مير حسن بمبري کي هلي اچي انعام ڏنو آهي ته ڀلو وڙهي ڪريو آهين ۽ وڙهي ڪريو کي 200 رپيا انعام. آئون رفيق احمد صاحب کي گذارش ڪيان ٿو ۽ حضور بخش هزاري کي بئريسٽر صاحب Ali Murtaza Thaheem chairman town committee chairman municipal committee Shahdadpur هن کي سڀئي انعام ڏيو. هي ڀلو وڙهي ڪريو آهي. مير خان سائين شير علي خان ۽ اپيل ڪيان ٿو جناب زار هار فتح محمد سائين هن کي انعام ڏيو. وڙهي ڪريو آهي. هن جو قدر ڪيو. هن کي انعام ڏيو. هي رئيس عبدالرحمان خان جو صاحبزادو آهي. بئريسٽر صاحب علي مرتضيٰ ٿهيم چيئرمين ميونسپل جناب شهدادپور ميونسپل ڪميٽي جو هو چيئرمين آهي. يا خاندان آهن رئيس عبدالرحمان خان، شاهد خان، پهلوان مير حسن کي سڀئي انعام ڏين پيا. پهلوان ڀالم ۽ پهلوان عبدالقادر چانڊيو ملڪن. پهلوان عبدالقادر چانڊيو. پهلوان دادا چانڊيو. واجب مقابلو آ. ماتا داري بابر. ماتا داري بابر عرض ۽ بالم ڀيل. پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم ڀيل. ماتا داري بابر ۽ پهلوان رجب گلڻ. پهلوان بالم ۽ عبدالقادر چانڊيو. پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان يوسي چيئرمين رئيس عبدالعزيز خان جي نام موڪليو بالم ۽ عبدالقادر رئيس علي. مقابلو ته مطلب ٿي ويندي. واه ماري ڇڏيو. ادا تنهنجي مرضي. ها تنهنجي مرضي. ها هاڻ ڀلي ٿئي. ها ها ته ڪا ڀيل. واه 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 بالم واه بالم. اهو بالم تيار ڪري زمين ٿيندي. هيڏانهن گلبهار ڀنڀرو. مقابلو جاري آ. آ ڀيل آ ڏاڏا. پر فيصلو. واه واه بگر ڏاڍو مطلب ڀيل ڀيل ڏاڍو مقابلو جاري آ. ادا نرمل صاحب بابا لالوا مقابلو جاري آهي زبردست مقابلو بابا لالوا تعلقه اهو سيد سلطان شاهه ۽ رحيم ڀائي شيدي جو شاگرد آهي هاڻ کي نام ڏيو شايد بادل منهنجي پوئين مهل ڳالهه ٿي بادل مري اچي بادل مري پهلوان جو ڍولن تي 500 محمد حنيف کوسي جا 500 واجب مقابلو آ زبردست مقابلو ارباب فقير ڪريو هٽائي جو فقير ڪريو ڀلي گور چڙهيو. پهلوان تازو مقابلو آهي ڍولڻ ملوکاڻي زبردست مقابلو رئيس مير خان ٿهيم جيڪو بئريسٽر صاحب جي مٿان. 1000 ڪيو. پهلوان جو مقابلو جاري آهي، زبردست مقابلو. ۽ چار ملا سر ملوڙي ٻئي نمبر جو پهلوان گلبار چي ٿو پنهنجي ڀاء جو پناهه ڪندس. هي ئي پهلوان ٻاهر وڙهي ٿو. پهلوان شيدي، مقابلو جاري آهي. شيدي ۽ کٽياڻ جو زبردست مقابلو. آدم حسين بئريسٽر صاحب سان گڏ ويٺو آهي. علي مرتضيٰ ٿهيم جهڙو پاڻ ميونسپل ڪميٽي شهدادپور جو صدر آهي. مولائي آهن. پهلوان شيدي بعد مقابلو سار فتح محمد جا انعام 1000 1000 5 500. اڪبر وڄا جو پهلوان جو مقابلو جاري آ. پهلوان بنڀريو پلان بنڀرو ڪندو. بول بار مني ڀاء جو پلان ڪندو. غلام رسول ڪيري 1000 ڏنو آهي مير حسن کي. ٻين ڪن 200 ڪن 500 ڪن 100. جهڙو غلام رسول ڪيري جو آئون شڪر ادا اهو ڪران جنازو 1000 1000 انعام. ڀاء جو مقابلو آ. ادا انعام ڏيو. ادا چئي ٿو مير حسن آئون جنرل سيڪريٽري آهيان. ها چئي ٿو هائي ڪونه ٿبو. هائي ڪونه. ادا فقير خاموش. فقير هوش. ادا غلام ٿين. ادا ماڻهو دانهون پيا ڪري. جنرل سيڪريٽري آ. ادا شيدي بيهو شيدي. بابا ڪدو کي انعام ڏيو پهلوان کي. سائين اياز شاهه مدد علي ٻٻر تي بلا 300 500 500 کوسي صاحب جا بلا. پهلوان ضمير شيدي راشد علي کٽياڻ کٽياڻ ۽ چانڊيي کي سڀ انعام ڏيو. چانڊيا گهمي آيا يڪي ٻائي واهه. پهلوان شيدي ۽ پهلوان تمام ٺاهوڪي جوڙي آ، ڀلي جوڙي آ. مقابلو جاري آ ٻنهي پهلوان جو. انعام ڏيو پهلوان کي، قدر ڪيو پهلوان جو. پهلوان شيدي ۽ کٽياڻ، کٽياڻ ۽ شيدي، شيدي کٽياڻ تمام ڀلي جوڙي آ. وري بچي ويو شيدي جو جاٺو، قابو جاٺو شيدي جو. واهه واهه کٽياڻ ماريو، ماريو کٽياڻ. شيدي ڪري ويو. ادا ويهي رهو، ويهي رهو، اٿي ڪير نه، اتي ويهي انعام ڏيو. ها ويهي انعام ڏيو ڀلي، ويهي ڀلي لک روپيا ڏئي ڇڏيو. پهلوان شيدي ۽ پهلوان بالم ڀيل، پهلوان شيدي ۽ پهلوان ڀيل، شيدي جي ڪاريگري ڀڳائي جو ڀيل، شيدي ڀيل آ ٻور جو سندر آ. شيدي ۽ بالم معنيٰ ڀلو پهلوان ۽ شيدي، شيدي ۽ بالم، پهلوان شيدي، غلام علي شيدي ۽ بالم ڀيل.